ضفت الشات بال بالشاشة عشان يبين. استنى خليني اكبر شوي. اي ابجريد، اي ابجريد حبيبي. لازم لازم صدقك. صدق في سيف ما تبطل اللي هو فوق توني كنت عنده. والله شنو لازم ابي؟ اي خذيته كاه. في سيف بس ما ادري شلون ابطله اللي فوق بالغرفه هذيك. دورت بالاواقي اللي عندي ما هذا السيف. اتوقع هو كاتب، لا مو كاتب، انا شغال، انا قريت من الورقة من الاوراق. سكس تو 11. اوكي بس ليفت رايت خلينا نقول 6 لا 6 2 11 اي والله تشينج تشينج. هاي كاباسيتي اوكي نايس شيت. اروح اقط الاغراض بصندوق. صار المكان اريح بدون مستر اكس. تو قبل شوي اللي نزلت فيديو يوتيوب، باكر انزل الثاني اللي فيه المسخره. اللي عفسني فيها مستر اكس. ايه كومباين، شو قصدك بالكومباين؟ الاثنين؟ هاي سوى الكومباين حق وش؟ ما كان في شيء عندي اسوي له كومباين جنة بالمساء. هذا الام كيو 11. المشكلة انا ما ابي اطير الرصاص لان ما ادري شنو راح يصير بعدين، لان الرصاص عندي وايد قليل. نايس نايس قول 26 طلقة نايس.
حده حده. كنا هني لقيت صندوق مسكر بزجاج. خل اشوف شو ما بطلع. لا مو مني. تحت. ايوه. ليش؟ ليش؟ شو ما يصير؟ لحظة، اوكي. اكزامن، لف. تصدمني اذا شي صارت. وناسة. يس. يس. MQ11. نايس. ولك. وخذ مساحة. يلا اوكي. هذه الحمد لله. I never opened it. Lol, I didn't know how. تصير تصير عادي الواحد يطوف بعض المرات شغلات. وش؟ وش؟ ولا وين؟ ايوه سيدا. خلي اقصر شوي ما اخذ جيف على شي قوي. شو ما عاد تقريبا. ايش كثر كم بالمية باقي لي من اللعبة؟ وايد ولا انا اند جيم؟ Stop. No, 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 no. Oh, are you fresh? No.
Glad I watched that. So I'm gonna miss it. Pretty sure the rook and the knight are on the same wall. And the bishop and the queen aren't next to each other. The queen and the rook were opposite of each other. The rook and the knight are on the same wall. Bishop and the queen aren't next to each other. Okay. شنو هذا؟ ما لقيته انا؟ والله ما لقيته. هذا شنو؟ ها. في كاهو كاهو. اخترعت. هذا هني. والروك هني. كوين هني. بشب اتوقع الكينج هنا هذا بشب هذا البشب بطلت الباب ها ها All right, Sherry. On my way. باب مش كبره ولغز اشكره في شيء لحظه خليني اقصر must be out. I didn't even have to try. Shit!
شنو صار؟ اوف احترقت؟ اح والله صغوا علي الزق والت علي. والله حسيت اني طايع من سقف ولا طايع من جبل. شنو هذا؟ اي حد ولا ترى مو طيرتني صح؟
prize for you. I'll demote. I'm so sorry, Sherry. This is taking forever. Had. رصاص. ردني هني. اوكي ما اخذ بعد يطلع ولا شنو. Sherry's been implanted. She can't be saved. Are you fucking kidding me? You're her mother. Get in here! You don't understand. William is still out there, and if I don't stop him... This conversation is over! Wait! Wait! I can treat her. In my lab. It's not far away. Mommy? There's not enough time. Millions of lives are at stake. Sherry, Mommy loves you, sweetie. Goodbye. Are you fucking kidding me? Sherry, don't worry. I will get you whatever you need, okay? Why are you doing this? Because I care. Thank you, Claire. God left you. Like all you. Fed to the love. Where is love? Can... Mom.
Ned said her lab's not far. Wait, that cable car. أيوه. الغسيل أو الغسيل. Hold on, Sherry. You're gonna be fine. والله شكله بيطلع لي أحد. Almost there, Sherry. We're almost there. Daddy's coming. I know. Oh, good. The cable car. Hold on, Sherry, okay? You're gonna be just fine. Okay, better check everything. There's no turning back. Gave it to me. You know it's supposed to be lucky. I don't know what I'd do without you. Are you kidding me? You were doing just fine without me, so I came along and got you all sorts of trouble. I have something of yours. I don't want it. Really? Why not? It's so pretty. My mom. For my birthday last year. All I really wanted was for her to be home more. I know it seems like your mom doesn't care, but... hey. Sherry, come here. Hang in there, okay? Now, arriving at Ned's. It's okay. I've got you. Come on. Getting you treatment. Just hold on, Sherry. It's okay. For your safety, stand clear until the doors are fully open. For your safety, stand clear until the doors are fully open. For your safety, stand clear until the doors are fully open. Welcome to Nest. Enjoy your visit. Gotta be something here. Antiviral agent. That's it.
That's gotta be it. Hey. Hey, Sherry. I gotta go. You stay right here, though, okay? I'll be back soon. I promise. لازم نكتفوا. هذا أنا ما أدري شنو راح يطلع هنا. سيد. ماب روم لوج. في واحد ما طلع من الغرفة. وين لي؟ غرفة 18-55. سرجن رصاص يا الاسرو A50 اللي شكلها كذي الاسرو اي A50 اللي تي ويا الستيشن تحطها عشان تشحن. كافيتيريا كيتشن ناقوم. في احد بالناقوم ما طلع للحين. لا شوف هي السماعات حلوه ومريحه ما تاذيك طول الوقت، بس المشكله انها وايرلس. سماعات الوايرلس تصير في انا حاشتني مشكله ويا اذا كان عندك الانترنت مال شو اسمه البولت، لان اي شيء وايرلس هني يصير في انتفير، فعادي تلعب فجاه ينقطع الصوت ثاني بعدين نرجع بعد دقيقه ينقطع الثاني بعدين يرجع، فلانه بلوتوث فانا ما انصح بالبلوتوث. ولا هي كسماعات بالعكس حلوه، بس مشكلتها مو 7.1 ستيريو عاديه، يعني هي احسن من وايد سماعات. بس صرت
سمعت ترتل بيتش غالية بس ما ارتاح لها. الستيل سيريس حلوة، نفس اللي موجود من جاينت. نيدل كاترج I have the elite 800X. هذه اتوقع الترتل بيتش صح؟ ترتل بيتش هم ارقامهم كذي، هم حلوين. ترتل بيتش هم كواليتي عالي يعني، بس ما ادري يعني انا لما جربتها ما حسيتها، على حسب، لان انا احب الاوفر اير اللي تغطي حوالين الاذن، ما تصير اون تأذيك، فلما تلعب جيمز وايد تتعب، عرفت؟ I'm for the spark. Nice. Our menu is designed for your nutritional needs using our latest biological research. Please enjoy our tasty selection of healthy foods. شوف الحين انقطع، انقطع ثانية ورد. اقدر احل الموضوع الثانية هذه. Especially if you're wearing glasses. ايه صح، انا اذيك من هالصوب وكذي. بس انا قريت على المعلومة هذه ليش يقطع، بس لازم اتعبث بالبولت وكذي والسيتنج، بس لويا مليت وكان اوقف ما رخم. ولا كان نقدر احل السالفة، فيها حل يعني. مو تخلصنا. بس السيريال سيريس مثل ما قلت لك وايد حلوين، وايد كنا منزلين بعد واحده جديده.
واخترعت. High voltage spark, nice. Yeah, that's all. What I like about this is that you can connect it with your phone and listen to music and answer calls. Nice! حلوة! خوش فكرة. هذا ما تصير بالسماعات اللي عندي. حتى المشكلة ان الكلاينت البرنامج اللي بالكمبيوتر مهمل، يعني ما قاعد يسوي له ابديتس. يعني من متى؟ من سنتين يمكن ما سوى له ابديتس. غريبة وايد. حيل حيل مهمل. هذا هني ما ادري ايش اسوي. شب كنا ينحط هني ولا شيء. Dr. Lee, your presence is urgently requested by Chief Cartwright in the East area. طلقة ورجع. يعني اوكي، واحد من ربعي اعترف ان اللعبة تخرع وما ادري شنو سخي. تقمت الواحد يلعب بخوف شي واندماجي. تقمت اللعبة. ايوه
find some rest. The rest must be going to Dr. Birkin, you come along. So, the antiviral agents in the West area. Rahadda. West area. Okay. Senior staff clearance required for bridge access. وفقاً قمت فيني drinking water. شلون الزرع؟ زرع وتحول انت شلون يعني؟ Senior staff clearance required for computer access. Hello. Hi.
شوفي وين وصلت. ايش راح يصير الحين؟ ايوه هذا الباب الاول. شوفوا انا مش مكان ثاني. كاره بيطلع لي وحش. شو شكل خرا ضع. You asshole. ما عندي رصاص عاد. كانت ويت تصير فيس. الله شكرا بيصير شيء. Dispensing solution now. آه، اوكي. هذا شكله حط فيه خلطة و... وش؟ اوكي لحظة ممكن
خايس الساوند تراك خايس. Senior staff clearance required for computer access. ما أتوقع أن لازم أخربط يعني بقوم الصغر. اوكي ما رحت هنا انا. اخ المشكلة في وحش اشكر هذاك شو بطاقة يعني خر وين شفته ويبك على شيء يعني الحين ولا شنو؟ ما يخلق شيء خرا. صوت هاك خرا. Thank you.
هو صح المفروض اشير صح؟ ما اتوقع اظن اشير. هذا شكله غريب، في شيء طالع. ستيرز ستيرز الستيرز وش ما بيحفظ كليك وش هذا وش صح تعبت نفسيا واذن الفيض خلق متوضا وصلي ونام لان صرق يعورني وايد صراحه كمل هباكشه وش يلا يعطيكم العافية كمل ان شاء الله باكر لان خلاص نفسيا تعبت وايد يلا تصبحون على خير و good night to you too ان شاء الله يلا سلام so.